ئىسمىم ئىبراھىم يۈسۈپ، شىۋېتسىيەنىڭ ستوكھولم شەھىرىدە تۇرىمەن. مەن ئىنىمنىڭكى ئالاھىدە بىر ئەھۋالى توغرىسىدا گۇۋاھلىق بەرمەكچى. ئىنىمنىڭ ئىسمى ئابدۇرېھىم ئۆمەر. قەشقەر ۋىلايەت قاغىلىق ناھىيەسىنىڭكى قاتناش بېكەتتە ئائىلىلىكلەر قورۇسىدا تۇغۇلغان. بۇ يىل 37 ياش. بۇ كىچىكىدىن تارتىپ تەنتەربىيەنى ياخشى كۆرەتتى. شۇ ئاساسلىق باسكېتبول ۋە شۇ ئەركىن مۇشتلاش كەسپى بىلەن شۇنىڭدا يېتىشىپ، شۇنىڭدا نەتىجە قازانغان. ئەڭ ئاخىرقى قېتىم ئىنىم بىلەن كۆرۈشكەندە، بىر نەچچە يىل بۇرۇن، ۋاقتى ئېسىمدە يوق، ئۆزىنىڭ دېيىشىچە، شۇ جۇڭگو دۆلىتى بويىچە خىتايغا ۋاكالىتەن ئەركىن مۇشتلاشتا ئىككى-ئۈچ قېتىم تايلاند ۋە باشقا دۆلەتلەردىن كەلگەن خەلقئارالىق ئەركىن مۇشتلاشلار بىلەن مۇسابىقىگە چۈشكەن. كېيىن بىر ئەركىن مۇشتلاش تەنتەربىيە مەكتىپى ئېچىپ، باشقىلارنى شۇ يەردە تەربىيەلەپ، شۇ ئوقۇغۇچى تەربىيەلىگەن. ئىنىم ئۆزىنىڭ كەسپىنى بەك سۆيگەنلىكى ئۈچۈن خىتاي كوممۇنىست پارتىيىسى تەرەپتىن بىر قانچە ئورۇنلاردىن ئايلىق مائاشلىق خىزمەتكە تەكلىپ قىلىنغان بولسىمۇ، ئۇنى رەت قىلغان ۋە باشقا باي تىجارەتچىلەر شېرىك بولايلى، پەقەت سىلەر ئىش قىلمايسىلەر، شېرىكلام بولۇپ قويۇڭلار، بىز پايدىسىنى سىلەرگە بۆلۈپ بېرىلى دېسە، ئۇنىمۇ رەت قىلىپ، پەقەت ئۆزىنىڭ كەسپىنى داۋاملاشتۇرۇشنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن شۇ كەسپىنى داۋاملاشتۇرۇپ كەلگەن. خىتاي كوممۇنىست پارتىيىسىغا قارشى ھېچقانداق بىر جىنايىتى يوق. ئىنىم ئائىلىسى بار، تۆت ياكى بەش بالىسى بارلىقىنى بىلىمەن. بۇلار ئۈرۈمچىدە تۇرىدۇ. نوپۇسىنى ئۈرۈمچىگە يۆتكىگەن كېيىن. بالىلىرى، ئايالىغا كىم قارايدۇ، بۇنى بىلمەيمەن. مۇشۇ 2016دىن بېرى ئالاقەم ئۈزۈلدى. قايسى لاگېردا ۋە ياكى نەدە تۇتۇلۇپ تۇرۇۋاتقانلىقىنى بىلمەيمەن، ئەمما جازا لاگېرىغا قامالغانلىقىنى خەۋىرىنى ئاڭلىدىم. شۇنچىلىك باشقىلارنىڭكى شۇ تەلەپلىرىنى، ئاشۇنداق شېرىك تىجارەت قىلىشقا ۋە خىزمەتكە ئورۇنلاشتۇرۇشقا كەلگەن تەلەپلىرىنى رەت قىلىپ، ئۆزىنىڭ كەسپىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتقان بىر ئىنساننى جازا لاگېرىغا قاماپ، ئۇ يەردە تىككۈچىلىك كەسپىنى ئۆگەتكەن. ھازىرقى شەكلى ئۆزگەرگەن قۇللۇق، يەنى ھەقسىز ئېغىر ئەمگەككە سېلىپ، شۇنىڭدىن پايدىلىنىش ئۈچۈن خىتاي كوممۇنىست پارتىيىسى ئىنىمغا مۇشۇنداق زۇلۇم قىلغان. بۇنى مەن يېقىندا باشقىلاردىن ئالدىم خەۋىرىنى. شۇنىڭ ئۈچۈن خىتاي كوممۇنىست پارتىيىسىغا دەيدىغىنىم، مېنىڭ ئىنىم تىككۈچىلىك قىلمايدۇ. ئۇ بىر نورمال تەنتەربىيىچى. ئىنىمغا ئەركىنلىك بېرىپ، ئۆز كەسپىنى تەرەققىي قىلدۇرۇپ ۋە شۇ بويىچە شۇ يەردە خاتىرجەم ياشاشقا ئەركىنلىك بېرىشىنى تەلەپ قىلىمەن ۋە خەلقئارا تەشكىلاتلاردىن ئىنىمنىڭ ۋە شۇنىڭغا ئوخشاش ناھەق زۇلۇمغا ئۇچرىغان، جازا لاگېرلىرىدا قامىلىۋاتقان ئۇيغۇر ۋە باشقا مىللەتتىن بولغان بارلىق ئۇيغۇرلارنىڭكى ئەركىنلىككە ئېرىشىشى ۋە جازا لاگېرىدىن قۇتۇلۇشى ئۈچۈن دەرھال تەدبىر قوللىنىشىنى ئىلتىماس قىلىمەن.